مالتي بزخونه ملكعي ناي غازاونسي كبرታት دامن دا فيدل حقي ቋንቋ دامبر عليت ايكون اب تግርኛ عليت يلا عليت يلا سمهر معي ولا كويت خون ما نفلت عباية زولدت عبايني هواحت فنا you never know أبيت فلتي وصرويت كلها سقاف شو عطوا ولا دخات رايحات وصيرات مرعو بدحريو أبدين إيلن زون كلهم جاقانوا نولهم نايم انتهي أبوتاتنا يا هجن عاي قالوا لا ولدن دي ويحط يوهانس ولدن دي ويرأس تسمى دي وي ولد مريم دي قال ولدن دي بدي أنا درجة ولدن دي نايم انتهي أبوي ناي زانت أبوي ناي تاريخ أبوي ناي جيجنينة أبوي ناي حق أبوي تقرينيا عليت أيكونن دي أنا أيكونن سلازم ماني جيجناي لوتيوا دسالة قابو دمال على حد أوي أبتي بانديراني إكترس أوزقبو وخاكو عراق أوتوتيو تقوال بك تصاوتولو أنا كفيني فيديو أدي سلم سيد الله سداد اللي تبلو طرح نفسه حبون دا قبره قال سداد أنا دا نعوه سوقوه كيد تسبر لهم بقى بعمل كم سوقوه بقولو بالتعميد هرقل سلطنة ما انتهي بلو مزلك الجنرالات سلطنة كل شيء عندهم صفوتهم معاتي مغنى سلو تصارفوا له مالتي هجي جنرالات هقدر تيلكا سقمي له جريكان سندي هم على بسوا قل جنرال نزي وجلزي نزي عطف با وجلزي تبات بعدن بملكع زفلالي ካልኡን ክገብር እዩ ስጋ ሕጂ ክትጠሙላ ጸኒሖም እንዲም ስጋ ሕጂ ከጓኒና ከርሕቁና ጸኒሖም እንዲም እቲ ክገብሮ ጸንሑ ሶሻል ሚዲያ ግን ተቃልሳ ዓቢልና ስቂልና ስለዚ እቲ ብዓቢ ስእሊ ክንሪኦ ኣለና ከምዚ ፐርሰናል ጥራሕ ኣይኮነን እሱ ማእከል እዩ ስብዕራይ ማእከል እዩ ኣብ ማእከል ኮይኑ ከም ሓደ ሜድያ ኮይኑ ኣፍ ኮይኑ ንኩሉ ዘዋርድ ዘሎ እዩ بحنقول بومبان تونينهم مدفع تونينهم تانك تونينهم بتانك رقطوا من الحبرة السبنية تبتين كانت تنحكها أحترقتها حزب تقرأ عشران شوعة عمد تقاروا إثيوبيا قبلون إثيوبيا خنرقوا حقيهم عشران شوعة عمد أمود أتازنا دقوا إثيوبيا فريساتهم مليونات حزبها أوسيدات لهم ስለዚህ እንተ ዳኻብ ትግራይ ክትማር ዘይትኽእል ከንካ ጥራሕ ንጉዕጫ ትግራይ ይኽጋጥመካ መሳቱኻ ካልእ ዋኒኖም ካልእ ህይወቶም እንዳሰርሑ ዋ መቀላስ ክልኡምና ከምዚ ገይሮምና ኣልዕላ ኣቢሎም ከባድ ተወጊሶም እዚ ሕጂ ናይ ዓዲ እንግሊዝ ክዝራእ ዝቐና የለን ቀነሲ ላሓኒ ግዜ እሞ ባዕለይ ጥጡ ኢለ ክዛረበሉ እንዲብዚ በቃ مكلاس كم زخل أخذك أكل بزاي كلاس أكيد بقى بينها طالس بقى دحين مكلاس كده من تقول كن كتطرف بينها طالس مش ما يتعلل أدي شجر نحنا نسرع تقدر كنك على سينا نودب نحنا نسرع تقدر كنك على سينا نطرف نساتهم كأن عنك على سيودهم نساتهم كأن عنك على سيطرف تحب على تيجي تاي كدلي بوراجها خطرنا في مزمتها تقريني حدا ينابلك حراي تبلو بتتقوي لخيرها تقريني حدا ينابلك ابن سوراجو خطون ديو تنحك بتتقوي لخيرها حقر حماسين لك تاي قبر لك نعم انا حرود حماسين دحر تصلو غنكا تصرفو تغنكا بيخا خطبصح بحد اقر خطلي طليلكا بيخا خطبصح بمنت نحسب كلاتنا قالوا ولا حنت خبر يدلني مالتي ننقح بفلايتهم من اسيات ننقح امكبار نأمن انا نزخبر نقدني يخو خبرو بتقرنيا حاسب ودمص نسب قدني بتقرنيا حاسب وقولو بتقرنيا حويغا قاليخا خبل نداو عالم ماس ميديا بدحريت اندحر دوغ انو تخوينو جين مالت سي اولد فاشين شطارايزي كوم دباهل لن متمان كفطرالو خبلبنا بتقرنيا خنحسبالنا خاوز حلفه جين كمزا نخدادلنا تخوينا خنطفينا مالتي كاب كل نوتهم عبيت أينرة وتم من إسيات جين إهن مهن بحال يغني اللي وده يرسعوا
ዛሬ ላይ ሆነ ነው ያልኩት። አይምጣ እንደውም በቃ እሱ ማለት ነው። ተው እባክህ በቃ ተወና የራሱ ጉዳይ ፋሲሎ ወንድም እንቅር ይበል የራሱ ጉዳይ። አሁን ለምሳሌ መጥቶ ከዚህ በላይ ምን ያደርጋል? ከዚህ በላይ ምን እንዲያደርገን የፈለግከው አንተ? በሱ ምክንያት ስንት ሰው ነው እየተሰናከለው? እኔ አንድ ቀን ሙሉ ለምን ታመምኩኝ? ጮጋራዬ ለምን ታመምኩ? እኔ ሌላ ሰው ብሄር ኖሮ እንደዚህ ይናገር ነበር? እኔ ንገረኝ። ሌላ ሰው ብሄር ኖሮ እንደዚህ እበሳጭ ነበረ? የቤተ ክርስቲያንን ትምህርት የሚያቅሰው አይደለም እሱ። ለምን ጥንቅር ይበል? 10 ጊዜ ሲኦል ይግባ ከፈለገ ለእኔ ሲል። ለእኔ አይደለም የሚድነው። ማንም ሰው የሚድነው ለራሱ ነው። ቤተ ክርስቲያንን ከለካ ግን አልፋታውም። ልንገር አይደለ መሄድ ያለብኝ አስመሳይ ነህ። ልንገርህ አስመሳይ ነህ። ሰሙ እኔ በዚህ ያክል ደረጃ አዝኜም በዚህ ያክል ደረጃ ተናግሬም አላውቅም። አሁን እንባዬ እየመጣ ነው። እንዴት እንባዬን እንደተቆጣጠርኩት ማውቀው እኔ ነኝ። አታስመስሉ፣ በቃ አታስመስሉ። መሄድ ካለባችሁ ሂዱ። ጴንጤ መሆን ካለብህ ጴንጤውን ጴንጠጥ በል ጥፋ። ማንም አይፈልግህም። እዚህ ዳርዳር አትበል። ሆዳሞች፣ ከርሳሞች እናንተ ለከርሳችሁ ነው ለሆዳችሁ ነው። እንትና ገፋኝ ምናምን ትላላችሁ መጣችሁ። እናንተም ብሎ ደግሞ ክርስቲያን ከእናንተ ጋር መቆጠሬ በራሱ ያበሳጨኛል። እመብርሃን ምስክሬ ነች። ሰው እንዴት በዚህ ያክል ደረጃ ሆዳም ይሆናል? ወንድሞቼ በቃ ከተገፋ መተው ነው፣ በቃ መውረድ ነው። ቲክቶክ ምንድን ነው? ንገረኝ እስቲ ማን ነው? ምን ስለሆንክ ነው የሄድከው? ወንድሞች ምናምን ወንድሞች ስላልመጡ አንተ ጋር ተናደ ጥርግ በል። አትመለስ። አንፈልግህም እኛ። አስረግጬ ነው የምነግርህ። አስረግጬ ነው የምነግርህ። ፈርሰሃል። በቃ የፈረሰ እምነት ይሄ ውስጥ ነው። አንተ መጀመሪያ ውስጥ ነው የፈረሰው። ይሄ ውስጥ